फड़ांगे से क्या चल ले, रोटे से क्या चल ले, रोटे से क्या चल ले, ना तो मणे ही देना से आगे देना से तो पूछ की चीज़ संगे चल ले चपातियाँ नहीं दराड़ मैं क्यों न मणे ही राड़ चपातियाँ नहीं मतलब चपातियाँ ना अगर तो ये अगर स्वाद की वो संगा चलो तो बड़ो कम है और डोड़े ना वहाँ پیاز روڑی خدا بیبی پکی کا کہ نہ کی در بیبی سے نہ چل لے ڈوڑے دینا نہ کھڑا ہے شپے دری بجی ری یرا تا وقت کو مولائی مکا وقت نو مگے چے بلگر تا پتہ نہیں کی جڑا مبارزے تو مرا ساری نہ گپ نہیں در غشپی روٹے نہیں کھڑا ہے شپے دری بجی چے سر میں گاز میں پل سڑکار ہو ہاں کستا نہ شمنا ختم شو یا چاپو خورا میٹنگ نباری نو تیر روز کے وہ استا ہے اس وی تا پس گر جے تا ٹیلی فون نو چتو اما ٹیلی فون ڈیڈ ہو ہا اوری با گروپ نو کی میسج نو کہ خدا تو گورے زما مور تو وے ٹیلی فون نو چت ہلا پڑے اما ہن تا داتا تلی ہو دا گورنر میٹنگ تا تلی ہو اور ٹیلی فون نم ڈیڈ ہو بہرحال بیا ما تے ملگرو تو اے چے اگا تما ٹولی نمبر ورکڑی کرے ہاں او زارہ خبر ہے نوی خار کو کو نوی خلا کی بیا نوی خلا کو نمبر ہے ہاں دامو سر چے مل گرا گئے نو خل کوئی چے تا سلا ارا و انڈیا سپیسی در کی میرا تا خدا سے خار خار پخی ہوٹل کی نا سی دا سرا والا پیسی ری دی را لے گلے کس کی چل لے ہوٹل ہوٹل کے میں پورے دے ہاں خا را والا پیسی کم در کی دی کی را والا پیسی جت را کی اسی نے درکی ہاں اسی لگا ہے جو ہم نے ہاں اس کا دی ڈوڑے خورا اگلا الگ کستا تو خیالات تھی ڈوڑے خورا اگلا ڈوڑے خورا اگلا پیسلما ہے کو دا کے ہاں پیسلما ہے خدا سبا روزا نس خدا پیشمنی دی خدا پیشمنی دی سیدا آئے شبانہ ہم کراچی میں 3 بجے ہم نے کھانا نہیں کھایا رات کا بھاگتے رہے ہم سارا وقت تو اس سے یہ کیا ہے رینجرز سے کبھی جلسہ گاہ میں کبھی ادھر کبھی ادھر ابھی بس کھانا کھا رہے ہم چوک میں ہیں بیٹھے اور آپ کا بہت شکریہ اسی رگو رتا سو برمنگم کی سلو بھی کبھی منگ کراچی کی چکن دنوں جلسے چکم کی تیار ہے کہ نش پہ ڈوڑے پا دے اس نش پہ ڈوڑے تک کی ناس چپاتیاں نے خوراں کے ڈیر بدصورت دی کچا کچا بندی دی وہ سب بس ڈوڑے ہے نا اس فرو گئے